پہاڑاں وچوں نکلی رہی ہے دودھا نی آبشار۔ تے اس جگہ کی بلو پوڑیاں نے ناں نال پکاریا جانا ہے۔ آنے پرانے دور چ اتھوں برات نکلتی سی ہے۔ ڈولی جیہڑی چڑھی سی نا، او اتھوں چڑھی سی ہے۔ اتھے بنائیاں گیاں سن پوڑیاں، اتھے پوڑیاں بنتیاں ہوئیاں۔ کیاں کہ اتھے جیہڑا راستہ ہونا سی نا، او صرف اک بلی نے راستہ ہونا سی ہے۔ پرانے دور جے راستے ہونے سی نا، ہن تے راستے بھوڑے وے، تھوڑے چپڑے ہوئی گئے، کھلے ہوئی گئے، پر اثرات اساں کی نظر اچھنے پے کہ پرانے دور چ راستے کیسے ہونے سن۔ تے سو اس جگہ کی بلو پوڑیاں آخیا جانا جی۔ اے پانی تساں چیک کرو، کسے گزری تے نیچے جائی رہیا جی، اور کسے آوازاں کڈی رہیا، کسے شناٹے ماری رہیا۔ اوئے ہوئے ہوئے ہوئے، کمال نے سین ہے جی، کمال نے سین ہے۔ پتہ ہی چلی رہیا کہ دودھ اتھوں جائی رہیا۔ جی ماڑے دوستو، السلام علیکم۔ امید کرنا سارے ٹھیک ٹھاک ہسو، خوش باش ہسو اور اللہ تعالیٰ نی حفظ و امان چ ہسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج تساں نی خدمت پھر حاضر ہاں جی اک نویں ویڈیو کنی تے۔ اساں نکلتے ہوئے ہیں کشمیر نے سفر پر۔ اس ویلے اساں موجود ہاں راجدھانی نے مقام پر۔ سفر سی ہے ساڑا کوٹلی۔ راستے ہی اساں کی ماشاءاللہ بہت ہی خوبصورت ویو نظر آیا سی ہے۔ تو میں آخیا جانے جانے تساں کی او وی چیک کرائی اوڑاں جی۔ پہاڑاں وچوں نکلی رہی ہے دودھا نی آبشار۔ اتھوں پہاڑاں نے وچوں دودھا نی آبشار نکلی رہی ہے۔ اے کوئی دودھ نہیں بگی رہیا، اے جائی رہیا جی پانی۔ پانی بالکل صاف ستھرا ہے، دودھا نی طرح۔ تے اس جگہ کی بلو پوڑیاں نے ناں نال پکاریا جانا ہے۔ کیاں کہ اتھا جیہڑا راستہ ہونا سی نا، او صرف اک بلی نے راستہ ہونا سی ہے۔ اتھا بنائیاں گیاں سن پوڑیاں، جتھوں اے آبشار نکلی رہی ہے۔ آنے پرانے دور چ اتھوں برات نکلتی سی ہے۔ ڈولی جیہڑی چڑھی سی نا، او اتھوں چڑھی سی ہے۔ ہن اتھا کافی زیادہ پانی ہے، جس نی وجہ سوں اساں کی او پوڑیاں تاں نظر کونی آئی رہیاں۔ اور جیہڑا راستہ سی نا، او صرف بلی نا سی ہے۔ تے سو اس جگہ کی بلو پوڑیاں آخیا جانا جی۔ مین کہ بلی نا راستہ، جس راستے پر صرف بلی گزری سکے۔ جتھوں پانی گزری رہیا، اتھوں تاں اساں کی نشانات تاں کون لگی رہے پوڑیاں نے، پر اساں کی او دا پار راستہ لگی رہیا جی۔ اتھا پوڑیاں بنتیاں ہوئیاں اور بندہ اتھوں جا گزری سکنا، او اوکھا ہی گزری سکنا ہے۔ تاں پرانے دور تساں سوچو ہے کہ اتھوں نا برات کسا کھڑی ہوسی ہے، جتھوں صرف اک بلی گزری سکنی ہے۔ اتھوں پورے گرائیں آلے گئے، برات گئی ہے، ڈولی گئی ہے، دلہا گیا، بوٹی گئی ہے۔ او اس ویلے کسا گئے ہوسن ہے۔ پرانے دور چ اتھوں عوام نکلی تے جائی سکنی سی ہے۔ اس ویلے اے راستے وی آسان لگنے سن، پر اج کل تساں اتھوں گزری تے جاؤ نا، بندہ اتھا کول وی نہیں جان گیا۔ اسی تکی نا دوری گھبراہٹ پیسی ہے کہ میں اتھا اگے نہیں جانا جی، میں بس اتھے ہی ہاں۔ جتنیاں وی اساں آبشاراں تکیاں نا، ایہہ جی آبشار اساں کدھر نہیں تکی ہے، جس نی ہائٹ اتنی زیادہ ہوئے، اتنی بڑی آبشار ہوئے۔ اے توڑ اپروں پہاڑی پر شروع ہونی ہے اور نیچے تکر جانی ہے، اور اے پانی اگے جائی تے ڈھینا ہے دریائے پونچھ وچ۔ اسے آبشارا اے دریائے پونچھ ہی بھریا ہے، تے دریائے پونچھ وچ وی کافی زیادہ طغیانی ہے۔ جس سپیڈ نال اے آبشار گزری رہی نا، اوہ سپیڈ دریا نی وی ہے۔ اے دریا اگے جائی تے پلاک ڈھینا ہے، منگلا ڈیم وچ ڈھینا ہے۔ او وی روز بروز اپر ہی جائی رہیا۔ اس آبشارے کی تکی نا پتہ ہی ہے چلنا ہے کہ اتھوں دودھ آلیاں نہراں جائی رہیاں۔ اے جائی رہیا پانی کسیاں تے نالیاں نا۔ ویسے وی اتھوں نارمل دیہاڑی پانی ڈھینا رہنا ہے۔ پر جدوں بارش ہونی نا، ادوں اس نی سپیڈ بہت ہی زیادہ ہوئی جانی، اور پانی سی جیہڑا ڈھینا نا، او بہت ہی زیادہ ڈھینا ہے۔ تاں باقی جلنے آں، تساں چیک کرانے آں کہ اے بیسیکلی پانی اچھنا کدروں ہے۔ او پار روڈا پر اساں سفر کرنے کرنے ادھر رار آیا، میں معائنہ کری جلاں کہ پانی بیسیکلی اچھنا کتھوں ہے۔ اے کوئی ویو پوائنٹ انہاں بنایا، بہنے کھلنے واسطے اتھا کوئی جگہ انہاں بنائی ہے، پر اے وی نہ ہونے وچ ہی ہے۔ اے پانی اچھنا ہے او دکھوں پاروں، اتھا پار اک قبرستان ہے، اس نے نالوں اے پانی گزری تے اتھا اچھنا ہے۔ جدوں بارشاں ہونیاں نا، او جگہ اونچائی پر، جسا او نیچا ڈھینی نا، تاں اتھا بنی جانی ہے آبشار۔ او جیہڑا بندہ اتھا گزرنا، او لازمی اتھا کھلنا ہے، تکنا ہے، فوٹو گھننا ہے۔ اور جسے روڈا پر عوام گزرنی نا، او وی تکنے کہ اتھا کھلتے ہوئے کیاں۔ پھر انہاں نی نظر پار پینی نا آبشارا پر، پھر او وی اپنا فون کڈنے، سیلفی گھننے تے ویڈیو بنانے۔ اتھا بلو پوڑیاں پر راستہ ایلا جانا نے، جس نی وجہ سوں اسی بلو پوڑیاں آخیا جانا ہے۔ اس طرح راستے جیہڑے آئے نا، او بالکل سنگل سنگل ہے۔ اے تاں راستہ تقریباً ٹھیک ہی ہے۔ اک راستہ ادھروں وی اچھنا ہے، کسے آلی سائیڈ ساروں۔ پر او راستہ خطرناک سی آ، اساں ادھروں نہ آئے، پھر اساں ادھروں آئے آں۔ نیچے اساں کی جلنے آں توڑ، جتھوں اے پانی ڈھینا آ۔ راستہ بہت ہی خراب ہے، اساں وی آرام سکون نال جائی رہے آں۔ او پار تساں تکو نا، اتھا وی چھوٹی سی آبشار بنتی ہے، اس پانی ڈھینا نا، ویو جا بننا نا، کمال نا بننا ہے۔ اج تساں کی پورا اساں اس راستے نا معائنہ کراساں۔ باقی اے پارا ویو تساں چیک کرو ہے۔ اے دریائے پونچھ جائی رہیا، اے پانی جا ڈھینا نا، اے دریائے پونچھ ہی ڈھینا، اور یہ پانی اگے جانا ہے ڈڈیال وچ۔ تے راستہ بہت ہی خطرناک ہے، ساڑی نظر اگے ہوسی ہے، ہن فونا پر نہیں ہون گئی ہے۔ پرانے دور جے راستے ہونے سی نا، ہن تے راستے بھوڑے وے، تھوڑے چپڑے ہوئی گئے، کھلے ہوئی گئے، پر اثرات اساں کی نظر اچھنے پے کہ پرانے دور چ راستے کیسے ہونے سن، اور راستے جڑے ہونے سن، او سیم ٹو سیم اسے طرح ہی ہونے سن۔ بہت ہی خطرناک اور سنگل راستے ہونے سن، جتھوں بندہ گزری نہیں سی سکنا۔ سوچو وی نہ کہ اتھوں بندہ گزری تے جائی سکنا۔ اے اس دور چ اتھوں نہیں لنگھن ہونا پیا تے پرانے دور چ عوام اتھوں کسا لنگھنی ہوئی ہوسی۔ اے پار ہے راجدھانی روڈ، کوٹلی روڈ، جیڑی ڈڈیال میرپور کی کوٹلی نال ملانی ہے۔ اتھوں وی عوام کافی زیادہ آئی رہی ہے۔ اتھوں پاروں تے اے آبشار بالکل سامنے پینی نا۔ اور اے پہاڑ ساں چیک کرو ہے، کتھے اچھی دا لگنا ہے، اور گہرائی ساں چیک کرو ہے کہ کتنی نیچے اے گہرائی جانی ہے۔ او جا انہاں پہاڑیاں کٹھیاں یا تاں راستہ اتھا بنایا نے۔ اے پہاڑیاں کٹھیاں کونی، اے صحیح سلامت ہیاں۔ اتھے کافی حادثے وغیرہ بھی ہوئی گئے۔ کوٹلی نے ڈاکٹر صاحب سن، انہاں نا ایکسیڈنٹ ہویا سی ہے، او بھی اتھے ہی ہویا سی ہے۔ اے جگہ بہت ہی خطرناک ہے۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ، بہت ہی خوبصورت ویو جی، بہت ہی خوبصورت ویو۔ اے پانی گزری تے اگے جائی رہیا بلو پوڑیاں پر۔ اتھا جڑا اس نا سین بنی رہیا نا، او بہت ہی خوبصورت بنی رہیا جی، بہت ہی خوبصورت بنی رہیا۔ پتہ ہی ہے چلنا کہ اتھوں دودھ ٹہی رہیا۔ بہت ہی خوبصورت ویو ہے جی، بہت ہی خوبصورت ویو ہے۔ اے پانی ساں چیک کرو ہے، کسا گزری تے نیچے جائی رہیا جی، اور کسا آوازاں کڈی رہیا، کسا شناٹے ماری رہیا۔ اوئے ہوئے ہوئے ہوئے، کمال نے سین ہے جی، کمال نے سین ہے۔ پتہ ہی ہے چلی رہیا کہ دودھ اتھوں جائی رہیا، پر اے دودھ کونی ہے، اے پانی ہے، بالکل صاف ستھرا پانی، دودھ نی طرح چٹا۔ ہائے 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 ہائے، وادی کشمیر، کیا ہی بات ہے تیری۔ بہت ہی خوبصورت ویو، کمال نے سین جی، کمال نے سین۔ اے پانی خاص کری تے جسا ٹھینا نا، اے دا ہن پیسے سارے پورے کری اوڑنا آ۔ پتہ ایسا چلی رہیا کہ دودھ اتھوں ٹہی رہیا آ۔ دودھ نی طرح بالکل سفید پانی۔ اے کافی عوام اچھنی آ پھرنے ترنے واسطے۔ انہاں اپنے اتھے ناں وی لکھے، نشانیاں وی انہاں چھوڑیاں ہویاں۔ اے پار اے کے لکھیا، او اتھے آئے ہوسن، اس ویلے پانی لیٹھا ہویا ہوسی۔ ہن ساڑی کوشش ہے کہ تھوڑا نیچے جلے تے بنا سین چیک کرایا۔ بہت ہی پیارا ویو ہے جی، بہت ہی پیارا ویو ہے۔ اے ساں چیک کرو، اے سین، کیسے سین ہے جی۔ واہ جی واہ، کمال نے سین جی، کمال نے سین۔ اتھے اچھی نا تے پیسے ہوئی جانے پورے۔ جیڑا بندہ آخنا کہ میں اتھا خرچہ کری تے آیا ہاں، یہ پانی اپروں گزرنا گزرنا۔ اتھے اچھی ٹھینا نا، تے اتھے ہی پیسے پورے ہوئی جانے۔ اگر اتھے پیسے پورے نہ ہون، پھر اتھے ہوئی جانے۔ اگر اتھے بھی نہ ہون نا، تے اے نیچے لازمی پورے ہونے۔ یہ پانی اساں کی پاروں نظر اچھنا ہے، جس کی آخنا ہے جی بلو پوڑیاں۔ او بلو پوڑیاں یہ آئی جانے۔ اے اس پرانے دور جانے رہے انہاں راستیاں پر۔ پھر بعد وچ بارشاں وغیرہ ہونیاں رہیاں تے انہاں راستیاں پر پانیاں اپنا راہ بنائی گھندا ہے۔ اوئے ہوئے ہوئے، بارش ہی 24 گھنٹے ہوئی گئے ہویا وا، پر پانیاں نی سپیڈ چیک کرو کہ کس سپیڈ نال اتھوں اے جائی رہیا۔ اس نی سپیڈ سیم ٹو سیم اسے طرح ہے، اس نی سپیڈ نہیں رکی۔ اس نی سپیڈ جو نی توں ہی ہے۔ اساں بہت ہی زیادہ ناں بجھیا سی بلو پوڑیاں نا، بلو پوڑیاں۔ کہ راجدھانی جاؤ جی، اتھا بلو پوڑیاں یا اتھا پانی جا گزرنا، اتھا جا ویو ہے نا جو بہت ہی خوبصورت ہے۔ ایک دو باری اساں اتھوں گزرے ہاں، اس ویلے ذرا بارشاں کونی ہوئیاں سن، تاں اساں فیر اتھا فیل نہ کری سکے ہاں۔ اج اساں ادھر آئے ساں، ساڑی نظر اتھا پئی ہے۔ تاں میں آخیا کیاں نہ اے وی سین اج کیچ کیتے جان اور اپنے بھیناں بھراواں کی اور تکنے آلیاں کی اے سین چیک کرائے جان۔ کیاں کہ اساں نیاں اکثریت جیہڑیاں ویڈیو تکیاں نا، او خادم آباد یا ڈڈیال نی تکیاں ہویاں۔ اتھے ایہہ ہے جے بالکل سین کونی ہے۔ اس واسطے اساں کی تھوڑا جہا نکلنا پینا ہے باہر، نکلنا پینا ہے راجدھانی نی سائیڈ۔ بہت ہی خوبصورت سین ملنے ہیں۔ بس یہ ہے کہ تھوڑا گھروں باہر نکلنا پینا ہے، زحمت کرنی پینی ہے۔ پھر ایہہ جے سین خوبصورت خوبصورت لبھی جانے۔ بہت ہی خوبصورت ویو، بہت ہی خوبصورت ویو۔ اتھے اساں نیچے وی لگے جان، پر بارش پئی ہوئی ہے، کوئی پتہ نہیں ہے کسے ٹائم وی حادثہ ہوئی سکنا ہے۔ سو اساں احتیاط ہی کری رہے ہاں تے نیچے نہ جائیے۔ ہن دھپ وی نکلی آئی ہے تے ہن ویو ہور پیارا ہوسی ہے، کیونکہ علاقہ ایریا بالکل صاف ستھرا ہوئی جاسی ہے، جس نی وجہ توں ویو وی بالکل صاف ستھرا۔ کمال نے سین جی، کمال نے سین۔ سو بہت زیادہ اگے پچھے جانے ہو، گھومنے پھرنے واسطے، اساں یہ آسا، اساں ادھر اچھو ہے۔ اساں کی ادھر اساں کہیں خوبصورت سین اتھا ہی ملی جاسن، جے اساں باہر جائی چیک کرنے ہو۔ باہر بھلی جاسو، دو علاقے بھلی جاسو ہے۔ صرف تساں کی یہ علاقے نظر ایسن ہے۔ اے پرے وچ پانی کھلتا ہویا، او تک نیچا وی کھلتا ہویا۔ اتھوں ڈڈو تے مچھیاں چھالاں ماری تے باہر نکلنے۔ بہت ہی خوبصورت سین ہے جی، بہت ہی خوبصورت سین ہے۔ تکنے ساتھ ہی منہ چوں ماشاءاللہ، ماشاءاللہ نکلنی ہے۔ جسا اتھا ایسو نا، تکسو کہ اتھوں جانے نا دل بالکل ہی نہیں کرن گیا۔ اے دودھا نیاں نہراں اتھا بہی رہیاں۔ اگر کسا بندے کی بھکھ لگنی ہے، پیاس لگنی ہے، تاں اسی اتھا دودھ وی ملسی ہے۔ اے دودھا نیاں آبشاراں اتھوں بہی رہیاں۔ دل تاں ایہہ کرنا کہ اتھے ہی ٹکا رہاں میں۔ تاں باقی اے راستے تساں چیک کری کنو، جنہاں راستیاں سوں اساں نیچے آئے ہاں، تاں او نیچے تک گئے ساں۔ ہن انہاں راستیاں اپنی اساں کی مڑی تے اپر ہی جانا پیسی ہے۔ اے راستیاں نی صورت حال ہے۔ نہ اتھا سدھا کھلن ہونا، تے نہ ہی پٹھا کھلن ہونا۔ اپنے آپ نی سیفٹی کری تے بندہ اپر جائی سکنا۔ اسے جان کون نے ہونا۔ اوئے ہوئے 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 ہوئے۔ اس جگہ توڑو توڑ بہت ہی خوبصورت سین ہے جی، بہت ہی خوبصورت سین ہے۔ اے سین او اپروں شروع ہونے، جس جس راستیوں تساں نیچے جاسو نا، توڑو توڑ تساں کی ایہہ جے سین ملسن ہے۔ اس تو ڈفرنٹ نہیں ملن گے۔ اور جو اساں اتھوں اپر چلنے، اے پار علاقہ وی نظر اچھنا آ، گراں وی نظر اچھنا، ایریا وی نظر اچھنا آ، اور دریائے پونچھ وی نظر اچھنا آ۔ اپر نکلنے ساتھ ہی ساڑا ٹور ہوئی گیا گھراں نی طرف، کیونکہ گرمی اتھا ہن کافی زیادہ ہوئی گئی ہے۔ اتھا ہن کھلن کونی ہونا ہے، پسینہ کافی زیادہ بہی گیا۔ ہن اساں لوڑنے کوئی تولیا، کوئی اے سی، کوئی پنکھا، جسے نیچے بہیا جائے۔ تو باقی یہ راستے نی صورت حال چیک کری کنو کہ راستہ کیسا سی ہے۔ راستہ بالکل بلی جتنا سی ہے، بلی سے زیادہ کون سی ہے۔ پرانے دور اتھا انہاں پوڑیاں بنائیاں سن، پوڑیاں تو ہن ظاہر ہے وقت نے نال ختم ہی ہوئی گئیاں۔ ہن پوڑیاں کھلیاں ہوئیاں تاں اساں وی اتھا اچھن جان شروع ہوئے آں۔ تاں باقی ادا اساں مین روڈا پہنچی آئے آں۔ مین روڈا وی جیہڑے جائی رہے نا، او وی ٹکنے ٹکنے جائی رہے۔ کیاں کہ اتھا اچھی تے بڑیاں بڑیاں نی بس ہوئی جانی ہے۔ اے بندہ پاپے کو پچھے کہ اتھوں کسا جایا جانا۔ گھنٹہ ہوئی گیا پاپے ہوروں جا موڑ نہیں کٹن ہویا۔ موڑ جا کٹی رہے ہاں، او وی اوکھا ہی کٹی رہے، آرام سکون نال۔ میں گڈ ہوئی گیا جی۔ پاپا فلیش اساں ہی ماری رہے، آکھیا روڈا مارو۔ بائے بائے، بائے بائے۔ پاپا ہور جائی رہے کوٹلی، جانیاں جانیاں دئی گئے سلام۔ ہن پتہ نہیں راتاں انہاں کدوں ہوسی ہے۔ اساں وی موٹر سائیکل وچ چابی چھوڑی گئے ساں۔ انہاں آخیا مڑنے تک کے نا ساڑے داخل اتھا کوئی ٹینشن نہیں ہے، پریشانگی نہیں ہونی ماڑے ہونے سنگی۔ ہاں ہاں۔ اتھا بغیر باندراں سے کوئی بندہ نہیں ہے۔ بندر ہی اساں کافی اگے چیک کیتے، ہن ساڑی سیناں وچ کونی ہے۔ چاچے اگے ویڈیو بنائی ہے، او اس ویلے اساں نیچے ساں۔ باقی چاچا چیک کیتی نے بلو پوڑیاں؟ ماشاءاللہ، چس آئی گئی۔ گھروں بھیناں بھرا ٹھیک پٹنے ساں بار بار، باہر نکلو، اتھے دنیا نی پتہ لگے۔ اج لکھتے ہیں نا، تے قسم مذاق تو ہٹی تے علاوہ گل ہے، چسک آئی گئے۔ ہن جیڑھی دھپ لکھتی تے بھیناں بھرا، یہ دل کرنا اتھے ریورس گیئر لائی۔ پر سردیاں بندہ اچھا ٹھیک ہے۔ لطف آئی جانا، گرمیاں نیری تے لا لو تے۔ اے بلو پوڑیاں بیسیکلی ہے کیا چاچا؟ اے ماسٹر جی، پوڑیاں تے بندیاں سن، سٹیپ جس طرح ہونے نا، سٹیپ پوڑیاں ہونیاں، اس طریقے بندیاں۔ بھلے دور جے بجھیا سی، جے اتھوں کوئی ڈولی چائی تے گزرے، تے اتھوں ناں بنی گیا پھر بلاں پوڑیاں۔ تے جنج اس طرح گئی سی تے ڈولی وی اس طرح چاڑی اس نے، تے تکی کندا حسن راہ۔ راہ بالکل سنگل بندے نے۔ سنگل تساں سوٹیاں کری کری تے بن گئے، تے جنہاں ڈولی چائی تاں انہاں نے بارے کیا سوچیا نے؟ او مضبوط جنے سن چاچا، قسم ہے۔ اچھے جانے رہنے سن۔ انہاں نے خوراکاں سن۔ ساڑے ڈاڈے کی ہو۔ او وی کول لبنے۔ او وی انہاں وچ وی ملاوٹ ہے۔ دیسی اساں پاکے ہی کون۔ باقی جلے ہن گھر جی اللہ کرے۔ ٹھیک ہو گیا، بوتل ایک لائی جانے سو، دیں لائی جانے سو، ٹھیک سی۔ ٹھیک ہے، چلو سلام تے دئی گئے نا۔ ہاں۔ باقی اج اساں ویڈیو تکی، اج کیوں اساں انجوائے کیتی ہوسی ہے۔ اے ویڈیو سی ہے جی بلو پوڑیاں نی۔ کافی اس طرح اساں ناں بجھیا سی، سنتا سی۔ میں چلو اج اس طرح سین کری اوڑنے آں، کیاں کہ اج بلو پوڑیاں اپر آبشار جائی رہی سی، کیاں کہ اے آبشار جیڑی بننی نا، او بارشاں نی دیہاڑیاں چ ہی بننی ہے۔ اج اساں کی نظر آئی گیا، چلو میں اچھی کو ایسا کی۔ تے باقی ماشاءاللہ علاقہ بہت ہی پیارا ہے جی، ویو جیڑا ہے نا، او وی ماشاءاللہ بہت ہی پیارا ہے۔ تساں وی گھروں باہر نکلو ہے، آئی جاؤ کوٹلی نی سائیڈ، تے تساں کی ایک سو ایک خوبصورت سین اتھا ملسی ہے۔ باقی اگر اج نی ویڈیو دوران کسا قسم نی غلطی کوتاہی ہوئی گیا تاں معاف کریے، تے بہت جلد تساں نی خدمت ایک نویں ویڈیو حاضر ہوساں۔ تب تک دیسو اجازت، فی امان اللہ۔